ئەمدى ئاغىچىلاردىمۇ، مەسىلەن، ناھايىتى بەزى ئاغىچىلاردىمۇ جىق مەسىلە بار ئەمدى بىزنىڭ ئادەملەردىن. مەسىلەن، نۇرغۇن ۋاقىتتا ئىملاچىنى يالغان گەپ قويۇشقا مەجبۇرلاپ قويىدىغان ئىش بار. بۇ قايسى دېسە، مەسىلەن، ئىملاچىنىڭ قائىدىسىدە بىر ئۆينى ئالدى، بۇنىڭ ئۆي نورمال ھالەتتە 2% ئاز بولغاندا ياكى 3% ئاشۇ ئۆينىڭكى ئەسلى پۇلىدىن ئىملاچىنىڭ ھەققى بار ئەمدى مۇشۇنىڭكى ئۆرپ ۋە قائىدىسى بويىچە. مەسىلەن، 2% ھەققى بار دېسە، 100 مىڭ دوللارلىق بىر ئۆينى ئالدى بىر ئادەم. 2% دېسەك، 100 مىڭ دوللارنىڭ 2%ى 2 مىڭ دوللار بولدىمۇ؟ 2 مىڭ دوللار بولسا ئەمدى، مەسىلەن، ئۆينىڭ سودىسى 1 سائەت پۈتۈپ قالدى. پۈتۈپ قالسا، بىزنىڭ ئادەملەردىن 100 مىڭ دوللارنى بەرگەن ئادەم قانداق قىلىدۇ دېسە، جىق ئادەم 2 مىڭ دوللارنى بېرىشكە رازى ئەمەس ئەمدى. مۇشۇ يەردە ئوبدان بىر سوئال كەلدى. ئەگەر مەن مۇشۇ ئۆي ئېلىشتا ئەمدى، ئەگەر ئىملاقچى بىلەن ئۆي ئالىدىغان ئادەم ئۆينى كۆرۈش، نېمە قىلىشتىن بۇرۇن، مەسىلەن، ئۆينى كۆرۈشكە ياكى ئۆينى ئېلىش ئىشلىرىغا باشلاشتىن بۇرۇن، ئىملاقچى بىلەن ئۆي ئالىدىغان ئادەم ئىككىسى پۈتۈشۈشى كېرەكمۇ؟ ياكى، مەسىلەن، ئىملاقچى ئۇنىڭغا، مىسال ئۈچۈن، مەن سىلىگە 500 مىڭ دوللارلىق يا 100 مىڭ دوللارلىق ئۆي ئالساق، مەن سىزدىن يۈزدە مانچە پىرسەنت ئالىمەن دەپ بۇنى ئۆي ئالغۇچىغا دەش، ئەينى شەكىلدە بۇ ئىككى تەرەپتىن ئالىدىغان ئىشلار باركەنغۇ ئەمدى. ساتقۇچىدىنمۇ ئالىدىغان. ئۇنىمۇ دېيىش كېرەكمۇ ياكى، مەسىلەن، ئېنىق بولاش كېرەكمۇ باشتا؟ مەسىلىنىڭكى، مەسىلەن، ھالال بولۇشى ياكى كېيىن بىر چاتاق چىقماسلىقى ئۈچۈن. كېيىن تالاش-تارتىش چىقماسلىقى ئۈچۈن باشتا دېيىشىۋالسا ئەڭ ياخشىسى بۇ. يەنى كېيىن تالاش-تارتىش چىقماسلىقى ئۈچۈن باشتا 500 مىڭ دوللارلىق بىنادىن بىرنى ئالىمىز ئەمىسە. بۇ يەردە بۇ ھېلىقى بىز دېگەن ئىجارىگە يېقىنلىشىپ قالدى ئەمدى بۇ. ئۆي ئەپ بېرىدۇ ئانىغا، بىر مەنپەئەت يەتكۈزىدۇ، ئۇنىڭ ھەققىنى ئېلىش كېرەك. شۇنىڭ بەدىلىنى ئالىدۇ ئەمدى. شەرتى چۈشۈش ئۈچۈن ئەمىسە مەن سىزگە مۇنداق ئۆي تېكىپ بېرىمەن. ئەمما يۈزدە مانچە پىرسەنت ئالىمەن دېسە، ئىككىنچىسى ئىتتىپاق كەلگەن شەكىلدە. ئىككىنچىسى، ھەتتا مەن ئاڭلىدىم بەزى ئىملاقچىلاردىن، ئىتتىپاق كەلگەن بولسىمۇ، ئىتتىپاق كەلگەن پۇلنى بەرگىلى بولمايدىغان ئادەملەر بار ئەمدى. ئۇنداق بەرگىلى بولماي قالسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئاي، بەرمەسلىكى ھارام شۇ ئاشۇ ئادەمگە. ھارام، شۇنداقمۇ؟ مال ئىگىسىگە. بىردەم دەپ بەردىڭىز ئۇنى. بۇنىڭ ئۇ نېمە قىلغانسىز دېسە، ھېلىقى بولمايدۇ، شۇنداقمۇ؟ ئۇ ئۇنداق دېيىش ھەققى يوق ئەمدى. مەسىلەن، سودا بەش بىنانى كۆرۈپ، ئاران بىر بىنانىڭ سودىسى قىلىشى مۇمكىن. بەزى بىر بىناغا بېرىپ كۆرۈپلام سودا بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمدى مەسىلەن، ئىملاقچى بۇرۇن باشقا بىر ئادەمگە ئەپ بېرىش ئۈچۈن كۆرگەن، نەچچە كۈن يول مېڭىپ، خەۋىرى بار، ئاشۇنداق بىنا بار. بىر ئۆي بولسا، يەنە بىر ئادەم كەپلام سودىسى قىلىپلا، مانا پالانى ئالماقچى ئالمىدى، سىلىگىمۇ ئەپ بېرەي دەپ بەرسە، بىردەمدە پۈتۈپ قالدى ئەمدى. بىردەمدە پۈتۈپ قالىدۇ. ئاشۇنداق پۈتۈپ قالغاندىن كېيىن 500 مىڭ دوللاردىن چىقارغان ئادەم، مەسىلەن، ئىملاقچىنىڭ، مەسىلەن، 5 مىڭ دوللار بەرمەكچى دېيىشكەن دەيلى ئەمدى. 500 مىڭ دوللارلىق ئۆيگە، ئۆينى ئەپ بەرسەم، 5 مىڭ دوللار بېرىمەن دېگەن بولسا، كېيىن يېرىم سائەتتە، 1 سائەتتە پۈتۈپ قالسا شۇ دېسە، ۋاي ئۇكام، يا قاراجان، بۇ 1 سائەتتە 5 مىڭ دوللار، بۇ زۇڭتۇڭمۇ ئالمايدىغاندۇ ئۇنداق پۇلنى، دەپ ئايندا بەزى ئادەملەر ھېلىقى نېمىلا ئايندا دەيدىغان ئادەملەر باركەن. زۇڭتۇڭنىڭ ئالىدىغان پۇلىمۇ 5 مىڭ دوللار پۇل ئالمايدۇ، مائاش ئالمايدۇ يا، مائاشىنى چاچساق ئۇنداق توغرا كەلمەيدۇ، دەپ ھېلىقى 5 مىڭ دوللار دېيىشكەن بولسا، 2 مىڭ دوللار بېرىپ، يا 3 مىڭ دوللار بېرىپ، قالغىنىنى بەرگۈنمەي، مانداق قىلىۋالىدىغان ئىش بار. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، بىر ئادەمنى ئىشلەتسىڭىز، ئۇنىڭ تەرى تۈگەپ بولغۇچە ھەققىنى بېرىڭ ھەققىنى بېرىڭ دېگەن ھەدىس بار. ھېلىقى بۇنىڭغا زىت، ھېلىقى تامام، ئۇ ئاشنىڭ رىزقى ئىكەن ئەمدى ئۇ. 1 سائەت پۈتۈپ قاپتۇ، ئاشنىڭ رىزقى ئىكەن. مۇمكىن 10 كۈن تىرىشچانلىق قىلىپ، بىر ئۆينى ساتالماسلىقى مۇمكىن ئىملاقچى. ئۇ چاغدا باكا تىرىشچانلىق قىلىدۇ، مەسىلەن. ئۇ ئىملاقچىنىڭ ئىجارە تۆلەيدۇ، شۇنىڭ ئۇنىڭغا چوقۇم ھېلىقى 500 مىڭ دوللارنى خەجلىگەن ئادەم 5 مىڭ دوللار دېيىشكەن بولسىچۇ، بۇنى بېرىش لازىم ئەمدى. ئۇنىڭغا چىداش لازىم. ئاندىن مۇشۇنداق چىدىمىغاندىن كېيىن بۇ يەردە ھېلىقى خېرىدار نېمە بولسا، بابكا بىژنى بوپ دەيدىغان بىر ماقال تەمسىل بارغۇ بىزدە. شۇنىڭچىلاپ، نېمە كېلىپ چىققانلىق دېسە، بەزى ۋاقىتتا بەزى ئىملاقچىلار يالغان گەپ قىلىدىغان ئىش كېلىپ چىققانلىق ئەمدى. يەنى، ئۆينىڭ ئىگىسى بىلەن، مەسىلەن، 500 مىڭ دوللار دەپ دېيىشىدۇ، لېكىن ئۆينىڭ ئىگىسى بىلەنچۇ باشتا ئۆينى 400 مىڭ، 490 مىڭغا بېرسە ما بىنانى، ياكى 495 مىڭغا بېرسە، مەن 500 مىڭغا ساتىمەن. 500 مىڭغا ساتسام، ئاندىن ساڭا بېرىدۇ ئۆينىڭ ئالغان ئادەم پۇلنى. لېكىن كېيىن سەن ماڭا مانچە پۇل بېرىسەن دەپ. 5 مىڭ دوللارنى يا 10 مىڭ دوللارنى ماڭا بېرىسەن دەپ، ئالغۇچىنىڭ ئالدىدا بىر يالغان گەپ قىلىدىغان ئىشلارچۇ يۈز بېرىپ قالغىلىق ئەمدى. ئەمدى بۇ توغرا بولمىغان بىر ئىش. بۇنىڭدا ئالغۇچىمۇ ئەركەكلىك قىلىش لازىم. يەنى دېيىشكەن پۇلنى بېرىشى لازىم. ساتقۇچىمۇ توغرا ئىش قىلىپ، راست گەپنى قىلىپ، ئۆزىنىڭ ھەققىنىچۇ ئېلىش لازىم ئەمدى. ئالتىنچى بىر مۇھىم تەرەپ، يۇقىرىدا دېيىلگەندەك، ئىككى تەرەپ رازى بولغان بولۇش لازىم. بىر تەرەپتىن بىر تەرەپ مەجبۇرلاپ مۇنداق قىلىشقا بولمايدۇ. مەيلى بۇ مەجبۇرلاش تەھدىت ئارقىلىق بولسۇن ياكى بەرمەيمەن، مەسىلەن. بىر يەردە ماشىنىنى ئىجارە ئالدى دەيلى. ماشىنىنى ئىجارە ئېلىپ، ھەپتىلىك ئىجارە ئالدى. ئۇنىڭدىن كېيىن، ما، يەنە مەن ھەپتە مىنىمەن. مانچە پۇل بېرىسىز ماشىنىنى دېدى. مەسىلەن، ماشىنىنىڭ ئىگىسى ئۇنىڭغا ئۇنىماي، ياق، بەرمەيمەن دېسە، ئۇنداق بولغان بولسا ماشىنىنى قايتۇرۇپ بەرمەيمەن، قانداق قىلدىڭىز دەپ، ھېلىقى مۇنداق مەجبۇرلاپ ھەققىنى ئېلىۋالىدىغان ئۇنداق ئىش يوق، ئۇ توغرا ئەمەس. يەنە مۇھىم بىر نۇقتا، ئىجارىنىڭكى چوقۇم مۇددىتى ئېنىق بولۇشى لازىم. ئاشۇ باشتىلام، مەسىلەن، 1 يىللىق، 1 يىللىق يا 2 يىللىق يا 3 يىللىق دەپ، بۇ ئېنىق بولۇش لازىم. ھېلىقى، يا ماشىنا تاپقاندا ماشىنىنى بېرىمەن، يا ئۆي تاپقان ۋاقىتتا ئۆيدىن چىقىپ كېتىمەن، يا پۇل تاپقان ۋاقىتتا ئىجارىنى بېرىپ مانداق قىلىمەن دەپ، ھېلىقى ئايىغىنى مەجھۇل ھالەتتە قويۇپ قويۇش دۇرۇس ئەمەس.